اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو جی۔ بالکل جناب، اج نی ویڈیو بڑی سوہنی اور بڑی پیاری ویڈیو ہوسی جی۔ موجود ہاں اپنے چھترو جناب چوہدری اشفاق صاحب نے گھر موجود ہاں۔ بیک سائیڈ تکی سکنے، کوٹھی بڑی سوہنی اور بڑی کی پیاری کوٹھی انہاں بنائی۔ تاں اج اساں اپنے تکنے آلیاں کی وی دساں۔ باقی نا ماشاءاللہ بڑا سوہنا اور بڑا پیارا گارڈن وی بنایا۔ تے ساری ویڈیو تساں دسنے، امید کرساں پسند ایسی۔ ماشاءاللہ جی، سب توں اگر خوبصورت اور اک ناں ہے جی اس کوٹھی وچ، او ایہہ چھتری ہے جی، بڑی مشہور۔ میں کافی دفعہ اس چھتری نا ناں سنیا جی اکثر، کیونکہ ساڑے لڑکے کم کرنے مستریاں نا، او اکثر دسنے ہونے کہ جناب چوہدری اشفاق صاحب نے گھر اک چھتری بنتی وی، او بڑی زبردست۔ تے اے جناب اس نا نظارہ کرو۔ اس توں بعد جناب اساں اک گارڈن وچ موجود ہاں۔ گارڈن توں بعد تساں کی کوٹھی نی ویڈیو وی بنائی تے دساں۔ پہلے اے نظارہ کرو، فیر انشاءاللہ تساں کی بقیہ مناظر دساں۔ ماشاءاللہ جی گلاب، اور اس نے نال ہی اگر تساں تکسو جناب مالٹے فروٹر، کتنا خوبصورت بوٹا لگنا ہے جی، پودا ماشاءاللہ۔ بہت اچھا گارڈن، بہت خوبصورت بنایا جناب چوہدری اشفاق صاحب اپنے گھر۔ ماشاءاللہ۔ اس توں بعد جناب اے تساں جیہڑا تکنے ہوئے بور ہوئی وی ہے، تے اس نے نال ہی ماشاءاللہ اے تکو نا بطخ۔ ماشاءاللہ۔ اے پودا لوکاٹ نا آ۔ تے نال ہی ماشاءاللہ تساں تکنے ہو پے امب نا پودا، دوسہری امب۔ بہت اچھا، بہت زبردست۔ اوور آل ویو کرو پارک نا۔ اس نا راستہ ہن جلنے آں اساں چھتری نے اندر۔ ماشاءاللہ۔ اے او چھتری ہے جی جس نے رولے ماشاءاللہ بڑے دور دور تک ہے۔ تساں جیہڑا اے پودا تکنے ہو، اے جناب چوہدری اشفاق صاحب سپیشلی یو کے توں آندا جی، یو کے توں آنی تے پودا لایا نے۔ اس توں بعد جناب اے تساں آلوبخارا تکنے ہو، آلوبخارے نا پودا آ۔ اے پودا تساں جے تکنے ہو آڑو، تے اس نے نال ہی اگے فروٹر۔ اس توں بعد اے جیہڑا تساں پودا تکنے ہو ناشپاتی نا، اے وی جناب چوہدری اشفاق صاحب اسپیشلی یو کے توں آندا، کہ جس نے توں اساں کی انہاں نی محبت ظاہر ہونی ہے جی گارڈننگ، باغبانی نال۔ اس توں بعد اے پودا موسمی مالٹا۔ بالکل تساں باغ نی ویڈیو تکی جی، باغ توں بعد ہن تساں کی اساں دسنے آں جیہڑی ماشاءاللہ انہاں کوٹھی بڑی خوبصورت اور بڑی پیاری بنائی، اس نا تساں کی ویو کرانے آں۔ ماشاءاللہ جی، اک خوبصورت اور پیاری کوٹھی بنتی وی جناب چھترو چوہدری اشفاق صاحب بنائی ہے۔ اس نا تساں کی نظارہ اور ویو کرانے آں اور امید کرساں جناب تساں کی پسند ایسی۔ یہ ریحان جڑا صاحبزادہ ہے چوہدری اشفاق صاحب نا۔ خوبصورت نام اور خوبصورت گاڑی۔ ماشاءاللہ، چوہدری ریحان احمد۔ ماشاءاللہ۔ جناب، اے بیک سائیڈ ہے کوٹھی نی۔ باقی ہن تساں کی اندروں ویو کرانے آں۔